گهوٽڪي 91 ايف ايم جي نيوز ڪاسٽر صحافي روي ڪمار مٿان ٿيل حملي خلاف ڪنڌڪوٽ ڊسٽرڪٽ پريس ڪلب جي صدر مسعود عالم سومرو، سينيئر نائب صدر علي حسن ملڪ، غالب بلوچ، غلام رسول ميراڻي، بقا محمد بنگوار، حفيظ ملڪ، پير بخش بنگوار، راجا گوپي چند، نذير ميراڻي، نصير منگي، لطيف ميرالي، حضور بخش منگي، غفار منگي، فخر نصيراڻي، واحد بجراڻي، حسين بخش سومرو ۽ ٻين صحافين صحافي مٿان حملي جي مذمت ڪندي چيو آهي ته ايس ايس پي گهوٽڪي فوري طور نوٽيس وٺي جوابدارن کي گرفتار ڪري لاڪپ ڪيو وڃي نه ته سندس ٻي صورت ۾ ڪنڌڪوٽ سميت پوري سنڌ اندر احتجاجي دائرو وسيع ڪيو ويندو. Nazir Mirani, Soch T V, Kandhkot.